Prosím, volíte ně. هذا انا فريقي كلهم شباب، فيه لاعبين عندهم 17 سنه، عندهم 19 سنه، فريق كله من ابناء الرياض. لكن انا اكد لكم انه في المستقبل سوف يكون فريق كبير ان شاء الله. الفريق الثاني انه فريق ممكن دعم بعيد عناصر جديده. وكره القدم شنو نقول لك، كره القدم انا متفائل، الفريق تاعي انا في المستقبل يكون فريق كبير وان شاء الله. هذا واش نجم نقول لك، وربي يوفقني في المستقبل. السلام عليكم. الحمد لله قلبنا نحن ان شاء الله. هاي السنه دز البريمير فايل ابو بريمير زون، اوبجيكتينا ان شاء الله نقبروا شامبيونا ولا نودو ديزيم. الحمد لله جبنا جويرات ممتازين ان شاء الله، والطموح ان شاء الله نودو بريمير ان شاء الله، وان شاء الله رايدين مولانا نودو من ليزيكيب الاولين ان شاء الله. كوم تفرق زينه اف سي نواديب ان شاء الله. بون سي اون ايكيب دو رياض، اون تري بون ايكيب كي نوزا كوزي فريمون et une opposition extraordinaire. Pas question d'entraînement. L'équipe s'est bien entraînée, mais on a eu quelques lacunes et nous essayons petit à petit de les parfaire. Et ça, parce que c'est une équipe qui vient de n'importe où. On essaie de peaufiner les derniers réglages, ensuite on va se lancer directement dans le championnat.